بريس، النهارده هنبدأ مع بعض ليسون سي في يونت 4 انجلش زوم. بريس كونفيرنس، يعني ايه بريس كونفيرنس يا اياد؟ يلا قولي انت الديفينيشن. A meeting of journalists for decreased artist work. Excellent. يعني هو الميتنج، اجتماع of journalists for successing الصحفيين بيناقشوا في an artistic work العام. تمام؟ مؤتمر صحفي يعني. اوكي. اوكي يلا نمبر 2، practice. وخد بالك من practice بالسي غير practice بالاس. practice بالاس دي الفيرب ومعناها يمارس، وهنا مكتوبة غلط خد بالك. اما بالسي يعني تمرين، ودي ناون. اتفقنا؟ يعني هنا المفروض تبقى سي ولا اس؟ مش عامل اس، بتصلح اس. مظبوط. to do something a time so that you become every good at it. Excellent. Practice to do something. إن إحنا نعمل حاجة many times، أكتر من مرة. So that you become style, you become very good at it. لحد ما تبقى شاطر جدا فيها. تمام. After custom. Custom. Because a style of clothes worn by people in a particular country. A style of clothes worn by people in particular country. Excellent. يعني ايه كاستم؟ هو ستايل اوف كلوزز، نوع من انواع الملابس. worn بتتلبس by people، مع الناس in a particular country، في بلد محدد. artistic artistic could with art. Conducted with art. Yes. After artistic, connected with art, يعني حاجة فنية. Makeup. Makeup, more the creams that you put on your faces to make yourself more activities. Art. ميك اب طبعا هو الباودر او الكريم that you put on، بتحطها على وشك to make yourself more attractive، عشان تكون جذاب او جذابه اكتر. اوكي اوكي تمام. بروديجي، بروجي. is a person usually a child who has an extremely late is a person usually a child who has an extremely late Excellent. هنا is a person، هو الشخص usually a child، في الغالب بيكون طفل. Who has an extraordinary talent، عنده موهبة خارقة. Extraordinary بقى يعني ايه؟ نعم Extraordinary يعني ايه؟ extraordinary يعني غير عادي تمام. Unusual talent. تلد natural silk or ability natural silk or ability this natural silk or ability. ability ability يعني قدرة. natural skill or ability هو عبارة عن ايه؟ عبارة عن skill او يعني مهارة
طبيعية or ability أو قدرة. compose كوبوز تو رايت ميوزك، تو رايت او ميوزك. to write a music. yes، إن إحنا نألف موسيقى. impress I would who rules at Ibir. an empire. هي الست لما تشتغل إمبراطورة. coward كاوت بروفيشنال هو اوف ا كينج اور كويد. Yep, excellent. طبعا compose sorry impress معناها a woman who rules an empire. Court معناها the official home، هو البيت الرسمي. Of a king or a queen، لملكة أو لملك. Opera أوبرا a play in which the actors sing the words to music. yes، هي مسرحية which the actors فيها الممثلين الفنانين sing بيغنوا the words الكلمات to music على الموسيقى. symphony a long pieces of music written for for orchestra. orchestra. yes، سيمفونية هي قطعة كبيرة من الموسيقى مكتوبة بواسطة الايه الاوركسترا. ريلود reload a piece of music that forms the first part a longer piece. yes، ريلود هي قطعة موسيقية that forms the first part، بتقول في المنطقة بتبدأ في القطعة الأساسية. a part of a longer piece، قطعة طويلة. بيت Beat it risks somebody or the result or something. yes، excellent. بيت Beat to risk somebody or the result of something. بيت طبعا to risk some money، ان انت تحط شوية فلوس on the results كنتيجة of something لشيء ما. تمام. تمام. learn by heart. No your no very well. No very well. no very well، انك تعرف حاجة كويس أوي. No very well. No very well. Excellent. The organ. A large music instrument of the piano family. A large music instrument of the piano family. A large musical instrument of the هي piano آلة family. موسيقية كبيرة of the piano family، من أسرة البيانو أو من عائلة البيانو. A recital A public be fears of music. A public performance of music، حفلة موسيقية عامة. حفلة موسيقية. تمام يا بس. Excellent. خلينا نقلب البيج. schedule casual time table. go jogging go jogging to have walk mountain biking mountain biking walking and climbing mount. chat chat to talk with friend via the internet. competition competition and organize in which people try to win something. very good. صح حبيس؟ ممتاز 100%. تمام، تعالى بقى ناخد مع بعض الـ present simple. جاهز يا بطل؟ جاهز.
vegetables. نشرح مع بعض دلوقتي the present simple tense. يعني ايه present simple؟ present simple tense يعني زمن المضارع البسيط. طب انا امتى teacher بستخدمه؟ when I talk about a habit عادة، when I talk about a fact حقيقة علمية، when I talk about a daily routine again. again. حضرتك حط الصوت. Again. يبقى ايه هي اليوسج بتاعت البريزنت سمبل نمبر 1؟ ممكن حضرتك اجيب مسؤولية حضرتك تاني؟ نمبر 1 ما نمبر 1 ناتشرال فاكت الحقيقة العلمية. ناتشرال فيك. نمبر 2 هابتس العادات. هابتس نمبر 3 فاكتس الحقائق. تمام يا بطل؟ طيب تمام يا انت بقى ريسي. يا تيتشر الاستخدام ايه؟ الجملة الفورمة شكلها ايه؟ أول حاجة تفضلي تفضلي. بنبدأ الجملة بالسبجكت اللي هو الفاعل، الأي اليو والوي والذي والهي والشي والات. بعد السبجكت الفيرب في الانفينيتيف في المصدر إذا كان السبجكت أي أو يو أو وي أو ذي. أما إذا كان السبجكت ده he or she or it هحط اس او اي اس او اي اي اس بيس. الفيرب في الانفينيتيف او الفيرب بلس اس او اي اس او اي او اس. اي اس. تمام طيب تمام تعالى ناخد اكزامبل. I play football. لكن أقول she plays بلاي فوتبول. football. صعبة يا بطل؟ سهلة. ممتاز. طب والنيجاتيف بقى؟ الجملة في النيجاتيف عاملة ازاي؟ في النيجاتيف هل في دونت أو دازنت. Excellent. برافو عليك. نيجاتيف نستخدم don't or doesn't. الجملة هتبدأ بالسبجكت بعد بلس السبجكت don't أو أو دازنت. doesn't، وبعدها يجي الفيرب طبعا في وجود ال don't وال doesn't. الفيرب يجي في الانفينيتيف حتى لو كان السبجكت هي أو she أو it، لأن ال doesn't هي اللي بتاخد الاسم. تمام؟ تمام. تمام. Let's take a sentence as example. I don't play football. I دوت don't play فوتبول. football. Oh, she doesn't play. Play Yes. football. Football. Thanks a lot. Very good. Well, good job, my boy. Okay. طيب دلوقتي يا تيتشر انا عايزه اتكلم عن question. How can I make a question in present simple? I will use what؟ ها نستخدم ايه يا بطل؟ نستخدم لو احنا عايزين نعمل كوتش هنستخدم يس او نو. لا انا هبدا ال question بايه اصلا؟ بالدو او بالايه؟ بدو او دز. بدو او Very دز. good. ابدا بالدو او بالايه؟ بالdoesn't اللي هو دزت. الهيلبنج فيرب او الفعل المساعد المستخدم في ال present sentence. Do or does. Oops. After do or does is subject لأن السؤال والجملة بيكونوا عكس بعض، وبعدها ال verb ال infinitive. تمام يا بطل؟ تمام. تمام. example. As example. Do you speak English?
Do you speak English? Do you speak? هل بيس او دو؟ Yes, I do. I do. No, I I don't. don't. Bravo. Do you speak English? الانسر راح تكون Yes, I do. yes I do او no No, I don't. I don't. صعب يا بطل؟ سهلة بس. طبعا لو انا بتكلم عن question بquestion word هنبدأ بquestion word وبعدين هنقول الإجابة، ولكن ناخد بالنا من حاجة ان الquestion word او أداة الاستفهام السؤال بيكون جملة عادية، فبالتالي مش هستخدم ولا do ولا does في الجملة، ولكن هستخدم الايه الفيرب سواء كان في الانفينيتيف او بالاسنس. نيجي لحاجة تمام. تانية مهمة جدا وهي الفريكوانسي ادفيربز او ادفيربز اوف فريكوانسي، هي الكلمات الدالة على البريزنت present simple، وكمان قول الكلمات الدالة. الكلمات الدالة always, usually, often, something, never, ever, every day, every month. أول واحدة مين؟ always بالدرجات كده، بعدها usually، Usually. بعدها Often. Often. often، برافو often، بعدها بعديها sometimes، sometimes. بعدها hardly ever، بعدها بعد never أو and. ever برضه. تمام اوكي. المهم Okay. بالفرنسي ادفيربس دول ايه يا بطل؟ اولا مكانهم، وطبعا في كلمه every بس بتيجي بعدها period over time. تمام، اهم حاجه مكانهم الاول، او المكان الاول والمكان الثاني. المكان الاول بتكون before any verb، قبل اي فعل، before any verb، ولكن after verb to be. بعد verb to be لو فعل الجملة كان فعل بسم الله فعل am with are فاحنا بنيجي قبلها. تعال نشوف جملة على السريع قبل اللي انت ما يفصل. I always Always come late، هنا ال late. always جاية قبل ال come، لكن لو أنا قلت I She am I am always late هنا ال am جاية